چت الوقت شاهان و سلطانان اسلم گڑے پچان شدا جہان کہ ہزار ہزار فناشی پیو دم کے بیا پیداشی پیو دم کے ہزاران درفتن دا مدن حساب یہ نشتا لکا بہر چی بہی گی بے پایا یو تبل پغم یو دبل پغم ننرم نگرم هم حغز دے چوری شی پزان پیغمبر غندے صلی اللہ علیہ وسلم پیغمبر غند صاحب دا دنیا تیشو دا دنیا ویران نشو پہجرائی کدا حس عالم لاندش تر خورو دا چایا دیما او تا غند کسان چه غلب الکم دا تمام دنیا خوری بیا بنم دارا او شاہ جہان بوئی دنام او دنشان یہ پات نشو چھ دعوی کرا دنام او دنشان کدرو غایم تورش نظر اکڑا دخل پلار او دنک پگورستان چی ایت پا دوارو سرگو خلولی گورس شیحاق خلی حغالبان چی مدامی پا قربان قربان بللی چی مدامی پا قربان اوزار بللی اوز دیگک دربان دی اکری چی قربان کدرو غوایم تورش نظر اکران نے منور نہ قربان ربا اے دا حضور پاک روز نہ قربان ربا گرز دل پکی سرور عالم دے اگلار او کسو نہ قربان ربا جنتن نمی خوخا مدینہ دا دا دیخ کلی عقیدی نا قربان ربا نن جنت کی متصل جنگ لے سر یما اے دا حضور دا دی حجری نا قربان ربا شفاعت واجبی گی امتی لا امتی دا نصیبی نا قربان ربا مدینہ منورا پنور مامور دا اے دا جانان دا نور شغلی لقربان ربان یا پی جنات رال مدینہ منورا پنور مامور دا مدینہ منورا پنور مامور دا اے دا حضور دا نو شغلی نا قربان ربا اے محمد آمین رحمت اللہ محمد آمین وی پتا باندے مندے محمد آمین وی پتا باندے مندے یا رسول اللہ محمد آمین پا کدو سر گجاری ساد حری کرشمین قربان ربا و دام ایمان دام اسلام محمد